لاڙڪاڻي ۾ وياسين، هڪڙو ڊاڪٽر آ نالو اٿس ذوالفقار. مون کي چيائين سائين غريب ماڻهو هوس، مسڪين هوس، ڪوشش ڪري منهنجي پيء مون کي پڙهايو. پوء نوڪري نه پئي ملي. ڀٽي صاحب جو دور هو، ذوالفقار علي ڀٽي جو. ڀٽي صاحب چيو ته درخواستون ڏيو. آيو ڪو لاڙڪاڻي ۾، چيائين درخواستون ڏيو، جنهن کي به جيڪا درخواست ڏيڻي آهي. چي مون به درخواست ڏني. ڀٽي صاحب اعلان ڪيو ته هن پوري درخواستن ۾ جنهن جو به نالو ذوالفقار علي هجي انهي جي جيڪا به درخواست اسان قبول ڪيون. جنهن جو به نالو جيڪا به درخواست کڻي آيو آهي، انجنيئري جي کڻي آيو آهي، ڊاڪٽري جي کڻي آيو آهي، ڪليڪٽر جي درخواست کڻي آيو آهي، ڪهڙي به درخواست جنهن جو نالو ذوالفقار علي آهي ان جي درخواست منظور آهي. ڊاڪٽر مون سان ڳالهه ڪئي، مون کي حيرت لڳي ته ذوالفقار علي ڀٽي کي پنهنجي نالي سان ايتري ٻاجهه، چي هن جي درخواست قبول ڪيو، پر الله جي ذات جنهن کي پنهنجو محبوب بنايو، جنهن کي تاج قاب قوسين جو پهرايو، جنهن محبوب جي مکڙي جا رب قسم کنيا، جنهن محبوب جي شهر جا رب قسم کنيا، ان محبوب جي نالي کي رب ڪيڏو نوازيو، قيامت جي ڏهاڙي رب فرمائيندو، اڄ جنهن جو به نالو محمد آ، ان جي لاء در جنت جا مون رب کولي ڇڏيا. ها سبحان الله سبحان الله سبحان الله. هاڻي سائين فرمائن ٿا، مديني واري سائين جي حديث آ ته جنهن جو نالو محمد هجي نه، پنهنجي ٻچي تي نالو محمد رکيو اٿو، توهان جي ڪچهري ۾ اچي ته ان جي لاء جاء ڪشادي ڪيو. ڪچهري ۾ ويهي نه ان کي سوڙهه نه ڪيو. ننڍڙو ٻارڙو آ، ٻار کان غلطي به ٿيندي آ، پيء ماء ان کي مار به ڪڍندا آهن، ٿپا ٿپي به ڪندا آهن. مديني واري سائين فرمايو ته جنهن جو نالو محمد هجي ان جي منهن تي نه ماريندا ڪيو، ان جي منهن تي لپاٽ نه هڻندا ڪيو، جنهن جو نالو محمد هجي. جڏهن ڪا شيء ورهايو نه، جڏهن ٻين کي ڪا شيء ڏيو، ورهايو ٿا ته اول انهي کي ڏيو جنهن جو نالو محمد آ، پوء ٻين کي ڏيو. ها ادا ان نالي سان رب کي ايڏو پيار ۽ اسان ان نالي جي ڪيتري عزت ڪندا آهيون توهان کي خبر آ ڪيتري عزت ڪندا آهيون ڇا ڪندا رلين جي مٿان نالو لکندا محمد علي لکندا آهن ڪونه سوڙ جي مٿان نالو لکندا پوء اها سوڙ شادين ۾ هڪ ٻئي کي ڏيندا. اها سوڙ زمين تي وڇائبي. اها رلي پٽ تي وڇائيندا. ان پاڪ نالي جي مٿان ماڻهو بوٽن سان هلندا. آهي يا غلط ٿو چوان؟ ها؟ ننڍڙو ٻارڙو آيو، پيشاب ڪري ويٺو. ان پاڪ نالي کي تو ڪهڙي عزت ان جي سڃاتي؟ ان نالي جو تو ڪهڙو قدر ڪيو، جنهن نالي جو رب وٽ ايڏو وڏو قدر هجي ته ٻڌاء ته اهڙي نالي جي اسان عزت ڪيون يا نه ڪيون؟ احترام ڪيون يا نه ڪيون؟